جاگے ہوئے فتنوں کو سلانے چلے آؤ۔ الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم وبه نستعين إنه خير ناصر ومعين. عزیزان محترم، یک چیزی که بسیار زیاد مهم استه و متاسفانه درو د منی ازی مسئله نسبت به ازو چیز درو غفلت موشه و مو خودون از مو دشمن ره ای اجازت ره دده رهی استه که ای مسئله ره بیگره تحریف کنه، د دیگه سمت ببره. او ای استه که مو درو د منی سوشل میڈیا امو حقیقت ازی ماجرا ره، حقیقت ازی واقعه ره درو هایلایت نمونی درو. متاسفانه د منی هر پیج اگر شمو بورین توخ کنین، د منی هر ID اگر توخ کنین، د منی گروپس اگر بورین توخ کنین، هر گپی زده موشه، اما حقیقت ره کس نموگه درو. او کاری که، او چیزی که اصلی وجه ازی سانحات و اصلی وجه ازی حالات استه، د باره ازو درو کس گپ نمیزنه، د باره ازو درو یگو کس درو پوست نمیده، یگو کس درو یگو مطلبی ره نموگه درو، متاسفانه. و او مسئله ای است عزیزان گرامی که ای کشت و خونی که شد، چی د منی هزاره تاون که اتفاق افتادگ و چی شهید ازمو که دیروز به شهادت رسید، بیگناه ایره قتل کدن. اصلی ترین وجه ازی عزیزان گرامی، ایره باید هایلایت کنی که بی‌حیایی، شهوت پرستی و بیراه‌روی است. ایره تمام خبر دره، لیکن متاسفانه درو هایلایت نموشه. چون درو هایلایت نموشه، امزو خاطر دشمن ازی فایده بال کده درو که استه واقعه ره و امو حقیقت ره د یک سمت دیگه درو برده رهی استه. او درو فرقه وارانه رنگ میخوایه بیده شیره و امی رنگ درو لسانی و قومی رنگ درو میخوایه ایر بیده و یک خانه جنگی ره راه بیندزه، در حالی که نه ای ایگو فرقه وارانه جنگ استه، تمام از مو خبر دری، و نه ای ایگو لسانی و قومی جنگ استه. خدا نخواسته ایگو سانحه از خاطر ازی چیزا نبوده، بلکه از خاطر شهوت پرستی یک دنه جوان بوده، از خاطر بی‌حیایی یک دنه جوان بوده. و امی رنگ ازی کده پیش چقدر از سانحاتی که شده، که د منیش کشت و خون شده، د منی علاقه از خودون از مو، د منی مردم خودون از مو، از خاطر امزی چیز بوده، از خاطر بی‌حیایی بوده، از خاطر شهوت پرستی بوده، از خاطر جنسی تشنگی ره دور کدو، از خاطر امزی چیزا بوده. عزیزان گرامی، د صدر اسلام یک جوان مایه د منی یکی از کوچه های مدینه میگره، جوان مسلمان استه، میگره یکی از دخترای یهودی ره که استه، خلاصه چیڑ مونه، د اصطلاح جوانای کویټه مثلا اذیت مونه، چیر تجاوز مونه. او خلاصه ازو لبه او اتفاقا دختر موگه یهودی بوده. یهودی هم که استه امی رنگ اونا بز مایه، آدمایش مایه که استه اینا ره بری ازی بچه جوان حمله مونه. ای بچه جوانی که او دختر ره تنگ کده بود، ای کشته موشه. ازو بعد باز دوباره قبیله ازو مسلمان مایه بری قبیله ازو یهودی حمله مونه. آخرش هم مینگرنی صدها نفر از خاطر شهوت پرستی و بی‌حیایی یک نفر کشته موشه د منی جامعه که استه. امروز هم امی تر استه عزیزان گرامی. یک جوان مایه شهوت پرستی مونه، یک جوان مایه بی‌حیایی مونه، از خاطر ازو بز چیکار موشه؟ اونه مختلف آدما، مختلف گروه ها نسنجیده طور پر که استه، از سر نادانی ماین که استه، خلاصه یک آدم، او جوان ره که استه د قتل میرسندنه. امی تر د منی تاریخ مثال ها زیاد استه. وزیر یکی از بادشاه ها که استه، مثلا خود امی یک زمانه گاه که خسرو شاه ایران بود که استه، دختر یکی از تجار عرب ره خوش مونه، وقتی او نمیده شیر که استه، از خاطر ازو باز جنگ ره شروع مونه، خلاصه بری خانه ازو حمله مونه، دیگه مونه، آخر منی ایرانی و عرب که استه جنگ اتفاق موفته و منی ازو جنگ هم اتفاقا خودونشن شکست موخوره. از خاطر چی شروع شد؟ از خاطر شهوت پرستی یک دنه شاه شروع شد. دل شی بر یک دختر رفته بود، د شی نرسیدگ، از خاطر ازو جنگ کدگ. ازی واقعه های اینال اگر بگم ما خدمت شمو، د طول تاریخ زیاد استه. قوم ها ره و ملت ها و امت ها ره برباد کد امی شهوت پرستی، امی بی‌حیایی، هوس شهوت ره که استه هیچ وقت پورا نموشه عزیزان گرامی، اگر کنترل نشونه. حکومت 800 ساله عثمانیه د منی اسپین ره چی از بین بردگ؟ د چی طریقه دشمن گرفت حکومت 800 ساله اسلامی مسلمان هایی که عثمانی بودن د منی اسپین ره از بین بردگ؟ از خاطر چی بود؟ از خاطر از قد کدام حربه اینا ره از بین برد؟ شهوترانی ره عام کد منیشن. زنهای شهوتران و زنهای بی‌حیا ره خلاصه کل عام د منی بازارها ایله کدن تا که شهوت رانی عام شونه، موسیقی و میوزیک حرام را منی جوانا و منی مردم عام کدن. د یک مدت دیدین که بعد از چند مدت که است، مطالعه کنین، بورین استادی کنین تاریخ سلطنت عثمانیه را د منی اسپین، 800 ساله حکومت ازنا را قد شهوت، قد زن، قد بی‌حیایی، قد انزنا از بین بردگ. عزیزان گرامی، از منی اسپین د حساب لاکها مسلمان ها را بدر کدن. قوم ها و ملت ها نابود شده از خاطر امزی شهوت پرستی. عزیزان گرامی، امروز هم د منی سوسایتی از مو ای است. قتل ازو بچه که د منی، جوانی که د منی هزاره تاون کشته شده، قتل ازو 100 درصد غلط کار بوده، حرام کار است. قاتلای ازو 100 درصد که است باید سزا داده شونه. کس حق قتل کس را نداره، د منی اسلام مو اجازت را نداره. و متاسفانه ای کار د نام غیرت مونه. غیرت جوانا بال زدگ، رفتگ اور کشتگ. عزیز من، غیرت از توی جوان او ټیم د کجا رفته بود که دختروی قوم از خود تو، بعض اوقات بعضی خوارهای خودون شی، افراد فامیلی خودون شی، بی سر، بدحجاب، د حالت بی‌حیایی، بی سری که د منی کوچه ها میگشته، او ټیم غیرت از تو مرده که او یک دنه امر به معروف و نهی از منکر کنی او دختر را که استه. اما وقتی که نوبت د یک جوانی که بی‌حیا است مایه، درو بی‌حیایی میخوایه کنه د منی، اونجی بس غیرت از تو بال می‌زنه و حتی حاضر موشی بکشی یک انسان را، خود خو ره ای اجازت را میدی. غیرت، عزیزان گرامی، غیرت واقعی او ټیم او معنا را پیدا مونه، او ټیم معنای واقعی پیدا مونه که باعث شونه انسان تربیت کنه یک دیگه خوره، امر به معروف کنو. عزیز من، توی جوانی که خیلی غیرت داره، توی که حاضر موشی یک دنه انسان را قتل کنی از خاطر یک دنه دختر و از خاطر ازی که تو میگی ما غیرت دارم، توی که میتنی قتل کنی، تو نمیتنی یک دنه دختر را قد زبان خو بای امر به معروف و نهی از منکر کنی؟ چقدر خوب موشه هر جوانی د منی سوسایتی از مو وظیفه امر به معروف و نهی از منکر که واجب است د منی دین مبین اسلام و منی مکتب تشیع. بیا عزیز من، تو د منی روڈا را برو، اگر یک دنه دختری بی حجاب و خلاصه بی سر و که طرف بی‌راهروی موره را اگر دیدی، قد ادب و احترام و قد محبت بوگی خواهر من نکو امی کار، خواهر من حجاب خو رعایت کنو، خواهر من جامعه و سوسایتی را آلوده نکنو، تو رو خدا امی کار نکنو. قد احترام بوگی، خدا کنه از روی بری او دختر تو را بد و بیرا بوگه. او بچه‌ای که درو بی سری مونه، او بچه‌ای که درو به طرف ناموس مردم را اذیت میخوایه کنه، برو شی ره تذکر بدی عزیز من، برو شی ره امر به معروف و نهی از منکر کنو. او ټیم غیرت از شمو کجا موره؟ او ټیم غیرت از تو کجا موره وقتی که یک دنه دختر از مو خلاصه د منی فیسبوک که استه قد هر حالتی که دلشان خواست مایه، لایو مایه، تو همو ټیم بال شده پیج شی ره لایک مونی، یوټیوب چینل های ازو ره درو سبسکرایب مونی، درو که استه منی ازو گروپس که اونا وجود دره، لایو مایه درو لایو شی ره درو لایک مونی و درو گپ می‌زنی درو. او ټیم غیرت گم موشه. فقط نوبت د یک غیر قوم اگر منی قوم از مو آمد، اگر یک بی‌حیایی کد، اگر یک تجاوزی کد، او ټیم غیرت باید بال شونه. چقدر بد است عزیزان گرامی. متاسفانه بسیار زیاد ما خود مه د منی سوشل میڈیا مینگرنم، منی فیسبوک دیده موشه، وقتی که یک دختر قد یگو دنه غیر موره، یگو خلاصه روی خو ره سیاه مونه یا قد ازو موره خلاصه رابطه برقرار مونه قد یک غیر قوم، او ټیم بچا جوانا متاسفانه موگه که چر قد فلانی مورین، چر قد فلانی قوم والا بچا مورین، چر قد فلانی مورین، قد آزره خودون خو چر نمورین؟ العیاذ بالله، ای چی گپ غلطی است؟ یعنی اگر او بوره روی خو ره قد یک غیر قوم سیاه کنه، او بد کار کده، اما اگر امو بایه د منی قوم قد یک آزره روی خو ره سیاه کنه، بز او کار شی صحیح، او کار شی غلط نیست. او ټیم دیگه غیرت از تو بال نمی‌زنه او ټیم. چقدر غلط کانسپت است، چقدر غلط منطق است. امی چیز خو باعث شده که د منی جامعه بیراهروی زیاد شونه، فساد زیاد شونه عزیزان گرامی. خلاصه شهوت رانی بسیار زیاد عزیزان گرامی نقصان داده پوره هر قومی را که شمو منی روایت از ما توخ کنین. منی شهوت رانی، امام علی علیه الصلاة والسلام می‌فرماید که موگه لا تسكن الحكمة قلبا مع شهوة. امروز شمو توخ کنین عزیزان گرامی، د منی قوم از مو چرا جوانای پڑھا لکھا دیگه او قدر زیاد نیه مثل قدیما؟ د زمانای قدیم شمو توخ کنین، د منی هر میدان تعلیم، د منی هر میدان شی جوانای آزره است هم گده زیاد پیش بودن. د منی هر سبجیکت، د منی هر فیلد که توخ کنین، جوانای از مو بسیار زیاد پیش مورفتگ. د منی کالجز بوگی، د منی سکولز بوگی، د منی پورا خلاصه صوبه لیول بوگی، د منی پاکستان سطح بوگی، چقدر که استه جوانای از مو د منی میدان تعلیم پیش بودن، پیش پیش بودن. اما تا امروز را سوچ کدین که چرا ای امروز کم شده د منی ازی میدان تعلیم که استه جوانای از مو، چرا درو پیشرفت نمونه، چرا درو ترقی نمونه مثل گذشته وری؟ عزیزان گرامی، امنیت خو مسئله شی خیلی سالهای الحمدلله حل شده، خیلی امنیت بهتر شده نسبت به سالهای قبل. اما متاسفانه یک از کلانترین وجوهات ازی که جوانها درو د منی میدان تعلیم پیشرفت نمونه، توجه و رجحان جوانها به طرف شهوت پرستی و رابطه نامشروع قد جنس مخالف است. کلچر گرل فرند بای فرند است، عاشق پیدا کدن است، بچه بازی و دختر بازی است. عزیزان گرامی، شمو توخ کن عزیزان محترم، منی ازی روایت امام علی علیه السلام میفرماید، منی ازو دلی که شهوت پر باشه، حکمت د منی ازو دل جای نمیگره. یعنی جوان نمیتنه علم حاصل کنه، جوان نمیتنه بفهمه. شهوت نمیله تو فکر کنی عزیز گرامی، شهوت نمیله یک جوان برای آینده قوم از خود خو، برای اصلاح قوم از خود خو یک لحظه بشنه فکر کنه. چرا؟ چون تمام روز فکر ازو طرف شهوت است، تمام روز فکر ازو طرف ازیه که چی رنگ ما د فلان گرل فرند برسم، فلانی خو گرل فرند پیدا کد، ما چرا پیدا نکدم؟ یعنی رسوایی قوم از مو است متاسفانه. د منی فیسبوک شمو توخ کنین، تا یک دنه گروپ تیار موشه، 18 پلس گروپ است، اڈلٹس است، کی ره ایڈ کنم، د تا مینگه 100 دنه کامنت مایه، مره ایڈ کنو، مره ایڈ کنو، مره ایڈ کنو. برای چی؟ برای رسوایی، برای بیسری، برای خاک برسری. اما متاسفانه اگر یک گروپی برای علم تیار شونه، یک گروپی که میخوایه معرفت جوانها را زیاد کنه، یک گروپی که میخوایه د میدان ایجوکیشن جوانها را راهنمایی و هدایت کنه، او گروپ اگر تیار شونه، هیچ یک دنم جوان اونجی که است از دل خو نموگه که مره اینجی ایڈ کنو یا بوره جوین کنه او گروپ را خو چی که است. اما برای بیسری درو چقدر عام شده رهی است متاسفانه. امام علی منی، شمو توخ کنین، متاسفانه د منی امزی یونیورسیټیز شمو توخ کنین. امروز تو را دانم خدا، د منی یورپ شمو بورین جوانای ازی سرچ کنین، اینترنت است، گوگل است، بورین سرچ کنین. کو ایجوکیشن د منی یورپ لا قابل مذمت است. د منی یورپ اسکولز را، کالجز را تا حتی الامکان، مخصوصا اسکولا را کوشش مونن که کو ایجوکیشن نباشه منی شی. اکثر ممالک را، اینال جرمنی را شمو بورین توخ کنین، د یک بلوک از اسکول های امریکا اگر توخ کنین، انگلند را اگر شمو توخ کنین، کانادا را اگر شمو بورین توخ کنین، ریسرچ کنین د باره شی، د منی یک بلوک از اسکول ها که است کو ایجوکیشن را درو نمیلن. انشاءالله د باره مسئله کو ایجوکیشن هم خدمت شمو یک روزی مفصل بحث مونی که چی نقصاناتی را دره، هم برای نسل جوان، هم برای تعلیمی نظام یک قوم که است و هم برای خلاصه سوسایټی از لحاظ فسادات اخلاقی چقدر نقصانات دره بخش فیوچر شی، بری ازی بحث مونی. اما شمو توخ کن عزیزان گرامی، چرا درو کو ایجوکیشن را د منی ملک هایی که کفر است، ملک هایی که اصلا اسلام را قبول نداره، چرا نمیله کو ایجوکیشن را؟ و کلانترین وجه شی انمی است که دو دنه جنس مخالف وقتی که یک جای شدک، اینا د یک طرف یک دیگه خو اترکت موشه، چی بخوای نخوای. وقتی که اترکت شدک، دیگه توجه شی از طرف تعلیم پس موشه. جوانی که صبح شاو د فکر یک جنس مخالف باشه، جوانی که صبح شاو د فکر شهوت باشه، او هیچ وقت تمامتر توجه خو طرف تعلیم نمیده. او د منی میدان تعلیم پیشرفت نمونه، او دیگه هیچ لگاو نداره د باره ازی چیزا، او دیگه این چیزا برای شی اهمیت هیچ نداره متاسفانه. لهذا عزیزان گرامی، د منی روایات از مو زیاد د باره شهوت که استه، د باره شهوت رانی، د باره بی‌حیایی و شهوت پرستی زیاد روایت. مثلا یک روایت است، موگه اول الشهوة طرب و آخرها عطب. جوان عزیز، شهوت رانی فقط اول شی لذت کاذب دره، لذت زودگذر دره، اما آخر شی پشیمانی دره. خیلی امزی دخترو را شمو توخ کنین، امزی جوانا را شمو بورین، برای از مو میسج مونه، حاجی آقا روی خو ره سیاه کده، حالی میخوای چیکار کنی؟ میخواین خودکشی کنن از خاطر امزی. خب بابا عزیز من، چرا؟ روز اول اگر تو امی فکر را موکدی، د باره آینده شهوت پرستی اگر سوچ موکدی، ای دختر جوان، ای بچه جوان، امروز تو دزی فکر نموفتیدی که بای خودکشی کنی، چی رنگ بورم روی خو ره سفید کنم یگو جای. نه، بعض اوقات یک اتفاق موفته دیگه که ازو بعد قابل جبران نیه. عزیزان گرامی، دخترو و جوانا ره امروز شمو مینگرین، متاسفانه قد رابطه های نامشروع از خودون خو، قد بچه د منی فیسبوک رابطه برقرار مونه، فوتوا رد و بدل موشه، ویدیو کلیپس رد و بدل موشه، گبا رد و بدل موشه. از او بعد وقتی که ریلیشن شان یگو چیز خراب شد، وقتی که ضروریات جنسی و حیوانی و شهوت پرستی از او بچه را پورا نکدک، او بچه بال کده فوتوهای شی ره د منی فیسبوک و د منی سوشل میدیا شیر مونه شی ره، آبروی از او دختر و خاندان شی ره موبره. و از او بعدم دیدین که دمزی چند روز پیش متاسفانه بس فیملی ممبرز شان د بلا موفته. ما از او فیملی ممبرز هم شکایت درم. ما دل ما بری ازونا هم درد مونه. چرا دختر از روز اول تربیت نشد؟ چرا بچه تربیت نموشه د منی خانه؟ چرا بچه از روز اول، دختر از روز اول با حیا تربیت نموشه؟ چرا قد تعالیم دین و قد سیره ائمه آشنا نموشه؟ چرا از روز اول با حجاب بار نمایه دختر؟ متاسفانه امروز د منی سوسایتی از مو تا که گپ از سنټر زده شونه، تا که گپ از کراټه کلب زده شونه، دختر ریزه را، دختر کټه کټه جوان دختر را بال کده زود رئی مونه. کراټه یاد بیگره، نمی‌دونم، لنگویج سنټر باید بوره، فلان چیز باید بوره یاد بیگره، پینټینگ باید بوره یاد بیگره، ازو چیز باید بوره یاد بیگره. اگر شی ره بگی او عزیزم، امی بخشی پینټینگ یاد گرفتو ریزه نیه، بخشی کراټه بازی کدو امی ریزه نیه؟ نه، موگه ریزه نیه، بیلو امی عمر شی باید یاد بیگره. اما امی خاندان را، امی پدر و مادر را اگر بگی بچی خو را و دختر خو را حجاب یاد بیدی، از 5 سالگی حجاب یاد بیدی، بچی خو را از 5 سالگی قرآن یاد بیدی، بچی خو را از 5 سالگی حیا را یاد بیدی، بچی خو را، دختر خو را از 5 سالگی محرم و نامحرم را برای شی سمجھاو کنو، حل کنو، موگه اوی ریزه یه، تا بالی دختر بالغ نشده، تا بالی بچی از ما، دختر از ما تا بال ریزه یه، بیلو چادر سر نکنه، هیچ فرقی نموفته. نوبت که د دین رسید، بچه ریزه موشه، دختر ریزه موشه، اما نوبت د سنټر رئی کدو و نوبت د کراټه کلب رئی کدو و نوبت د نمی‌دونم که استه فلان پینټینگ کلب رئی کدو که استه، اونجی که رسید دیگه دختر ریزه و کټه ندره، بسیار زود رئی مونه، بریش خرچ هم مونن متاسفانه. خو وقتی که ای جایا رئی کدی، ازو بعد منی خانه هم تربیت نموشه درو و منی سوسایتی هم که حال و روز ای استه که نال یک چند نکته رم درباره ازو عرض مونم و ازو بعد وقتی که دختر آمد خدا نخواسته روی خو ره سیاه کدک، دیگه ازو بعد چی می‌خوای توقع داشته باشی؟ دیگه ازو بعد چی کار می‌خوای کنی؟ دیگه قابل جبران هیچ نمومنه ازو بعد. متاسفانه آبروی از دست رفته دیگه بسیار سخت است که دوباره انسان د دستای خو بیره شی ره. چرا درو دخترو کنترل نموشه؟ چرا جوانای عزیز درو کنترل نموشه د توسط پدرا و مادرا؟ ای اولنه نکته بود عزیزان گرامی که می‌خواستم عرض کنم که امو اصلی سبب و اصلی وجه از ای قتل که چی د هزاره ټاون انجام گرفت، چی ای شهید از مو که د منی محله، بری کوه د محله امام رضا که است به شهادت رسیدک، و اصلی ترین وجه شی امی بی‌حیایی، شهوت پرستی و بی‌سری جوانهای از مو است عزیزان گرامی. متاسفانه اگر د یاد شمو باشه، 2 سال پیش د روز عید هم بری سر دختر که است یک دنه از جوانای خودون مو کشته شد، بیگناه کشته شد. امی رنگ بعضی از فامیلیز، بعضی از زن و مرد مل که است برای خو چون که رابطه نامشروع منی خو برقرار کدن و شوهرشن یا امی رنگ یگو کس دیگه درایشن رکاوٹ بوده، گرفته اور قتل کده تا که د شهوت خو بوره برسه. اینمی است عزیزان گرامی. امزو خاطر امام علی علیه الصلاة والسلام منی یک روایت می‌فرماید: من زادت شهوته قلت مروته. کسی که شهوت شی زیاد شونه، دیگه جوانمردی منی شی نمومنه، دیگه او از خاطر شهوت هر غلطی که دل شی بخوایه مونه، حتی آدم مکشه. د بعضی از جایا شمو اخبارا را بورین توخ کنین، د بعضی از جایا شمو بورین نیوز را توخ کنین، متاسفانه از خاطر د شهوت چقدر قتل ها موشه، چقدر از انسان ها کشته موشه از خاطر شهوت پرستی متاسفانه. لهذا ما از جوانای عزیز خواهش مونم که د منی سوشل میڈیا بجای ازی که خدا نخواسته بگیرین ای واقعه ها و ای سانحه ها را فرقه وارانه رنگ بدین شی ره خدا نخواسته، یا ایر بگیرین لسانی و قومی رنگ بدین شی ره که استه، بجای ازی باین هایلایت کنین. او جوانی که از پشتون برادری که استه که د منی هزاره ټاون د قتل رسید که استه، او هم از خاطر بی‌حیایی شی بودک، از خاطر شهوت پرستی شی بودک. یک آدم بی‌حیا بود، درو خلاصه به طرف ناموس مردم درو تجاوز مکد و درو ویڈیو تیار مکد، درو بی‌حیایی مکد، از خاطر ازو که استه او کشته شد. لیکن کشته شدن شی 100 درصد کار غلط بودک. د نام غیرت قتل کدو د منی اسلام حرام استه، د هر جای دنیا که باشه ای چیز بسیار قابل مذمت استه و هیچ توجیه برای شی مو ندره که بگی که نه، قتل ازو جایز بود. نه، قتل شی بالکل که استه ناجایز بودک و کسانی که د منی ازی کارها ملوث استه باید اونا که استه گرفتار شونه. لیکن ای چیز رم فراموش نکنین که استه که او بچه که قتل شد د منی ازو سانحه، او ره نام شهید ددن که استه، او ره نمی‌دونم ایتر، شهید کجایه؟ او در حالت بی‌حیایی کشته شده. او درو ناموس مردم را بریش درو تجاوز مونه. ایتر نباید که استه انسان اینا را از خاطر امزی غفلت از مو که اصلی ماجرا را و اصلی حقیقت را هایلایت نکدی، گرفته یک آدم بی‌حیا و یک آدم شهوت پرست شهید نام گرفته شده. اما ای عزیز از مو که دیروز به شهادت رسید، ای بیچاره خو بیگناه بودک. شهید سید اسماعیل بیگناه بودک. اما د بره کو درو بچه بود، بازی مکد درو، اتفاقا از پس ویڈیو CCTV فوٹیج هم آمد، اتفاقا از پس ازو خبیث ډبل هم کدک و او ناجوانمردانه و ظالمانه سید اسماعیل ره ده شهادت رسندگ، عزیزان گرامی. خب، قتل ازی و شهادت ازی جوان عزیز از مو ده گردن کیه؟ ده گردن تمام امزو جوانهایی استه که بی‌حیایی و شهوت پرستی و بی‌سری و بیراهروی و بی‌حجابی ره ده منی سوسایتی عام مونه. قتل شهید سید اسماعیل ره ما ده گردن یگو قوم، ده گردن یگو فرقه نمیندزم. قتل ازی ره ما ده گردن ازو کسای میندزم که ده منی سوسایتی از مو باعث ترویج بی‌حیایی و کلچر گرل فرند بای فرند و کلچر و ثقافت بیراهروی درو موشه. جوان عزیز، ما امروز دیدم ده منی ازی دھرنه که ده منی بایپاس دده بود، بعضی از جوانهای از مو کسته آمدن، ده جوش آمدن. ما دیدم بعضی از جوانها درو یک فرقه خاص را درو لعنت موکد، کافر کافر گفتو ره شروع کده بود. عزیز من، جوان عزیز، تو پیش ازی که بای بری یگو کسی دیگه بای لعنت کنی، بیا منی سوسایتی خو بی‌حیایی را لعنت کنو، بیا منی سوسایتی خو بدحجابی را لعنت کنو، بیا منی سوسایتی خو او افکار را لعنت کنو که هر روز درو بی‌حیایی را منی سوسایتی تو درو ترویج مونه. تو بیا قبل از او دختر را لعنت کنو که ده منی فیسبوک لایو مایه، آجکل خو صورت خو رم درو نشو میدن، قد فیس خو درو لایو مایه کسته درو قد بچا و قد نامحرما گپ می‌زنه و اونا رم تشویق مونه، موټیویټ مونه برای بی‌حیایی. جوان عزیز، پیش ازی که بوری دیگا ره لعنت کنی، بیا اینی زنا ره ده منی سوسایتی خو لعنت کنو. بیا او آدمایی که پس پشت ازی آدما، او آدمایی که درو ای رنگ جوانها و ای رنگ بی‌حیا زنها و بی‌حیا دخترا ره درو و بچه‌ها ره درو سپورټ مونه، اونا ره بیا لعنت کنو. عزیز من، چرا رفته خون خو ره ده بری فالتو جایا ده جوش میری؟ غیرت خو ره چرا ده فالتو جایا ده جوش میری؟ عزیز گرامی، اینینجی بیا غیرت خو ره نشان بدی. بی‌حیایی، بیراهروی درو ده اوج خو. چقدر منی گروپا توخ کن، یک دنه دختر کسته یوټیوب چینل تیار مونه. خب چیکار مونه منی ازو؟ ولاگز تیار مونه، ویدیوز تیار مونه درو. خود تو ره دانم خدا، باین شمو واقعا امی ره ابزرو کنین، امی ویدیوهایی که درو تیار موشه، یک دنه مفید ویدیو شمو مره نشان بدین. جز بی‌حیایی، جز بی‌سری، جز فالتو و جز بیهوده چیزا هیچ چیز درو شیر نموشه. اما متاسفانه مینگرنی ده حساب هزارها، 10,000-10,000 ویو درو ویدیو ازو درو شده رهی استه. و وقتی که شمو آمدین ویدیو یک دنه دختری که بی‌حیا استه، دختری که درو منی سوشل میدیا ده کله عام قد بی‌حجابی، قد تمام بی‌حیایی آماده درو ای کارهای خو ره موټیویټ مونه درو، ای کارهای خو درو ترویج کده ریه، شمو اگر آمدین پیج ازو ره لایک کدین، یوټیوب چینل ازو ره اگر سبسکرایب کدین، ویدیوهای ازو ره ده حساب هزارها اگر ویو کدین، معلوم استه که صبای روز دختر از توم بال شده امی کارا ره مونه. چقدر خوبه، موگم توخ فلانی بال شد یوټیوب چینل تیار کدگ، فلانی منی فیسبوک آمد لایو آمد، چقدر مردم لایک کدگ شی ره، چقدر مردم اپریشیټ کدگ، موټیویټ کدگ، بیا ما هم امزی کارا ره کنم. از خاطر یک دنه لایک از تو، از خاطر یک دنه ویو از تو، عزیزان گرامی، ممکن استه یک دنه دختر در بیراهروی بفته. او ټایم گناه شی، تقصیر شی ده گردن از کی استه؟ خیال نکنو که از خاطر یک لایک از ما، از خاطر یک دنه کامنت از ما، از خاطر یک دنه ویو از ما یگو کار نموشه. نه عزیز من، تمام از مو، تمام ازو کسایی که باعث شده ای رنگ دخترو و ای رنگ افکار و ای رنگ لایف استایل ها و ای رنگ فیشن ها ده منی سوسایتی از مو که باعث ترویج بی‌حیایی موشه اگر زیاد شونه، منی گناه ازی تمام ازو کسایی که لایک کده یا سبسکرایب کده یوټیوب چینل های ازونا ره یا ویدیوهای ازونا ره ویو مونه، تمام شان شریک استه. ای ره شمو منی شک نکنین عزیزان گرامی. چرا؟ متاسفانه یکی از اقدامات خوبی که امی چند روز ده منی سوشل میدیا شده، جاری شده، ای بسیار خوب استه. بعضی از جوانهای عزیز از مو که بیدار هستن، یک اکټیویټی را شروع کدن، یک خلاصه پروجیکت را شروع کدن، یک حرکتی را شروع کدن. امی پیج ها و امی آیدیزی که بیراهروی، بی‌حیایی، بی‌سری و شهوت پرستی را درو عام مونن، درو امینا ره ریپورټ مونن. بسیار کاری خوبی استه، بسیار کاری مثبت و بسیار کاری پوزیټیو استه و باید دیگه جوان هم منی ازی شریک شونه. او پیج ها و او آیدیزی که و او دخترویی که درو ده منی سوشل میدیا درو موټیویټ شده رهی استن برای ازی که و درو ترویج مونن بی‌حیایی را، فوراً اینا ره که استه ریپورټ کدو ره شروع کنین و تاکه اینا خلاصه حوصله شکنی ازونا شونه، تاکه ده آینده برای دیگه که استه اینا رول ماڈل تیار نشونه. عزیزان گرامی، ای اولنه نکته بود که درباره ازی مسائل خدمت شمو ما عرض کدم. عزیزان گرامی، منی یونیورسیټی هم عرض کدم، ده منی مختلف یک یونیورسیټی استه، نام شی ره نمیگرم، منی امزو شمو بورین توخ کن واقعاً چند درصد از دخترو و بچا ده منی امزو درو ده منی تعلیمی میدان درو پیش رفته ریه؟ متاسفانه پیش که نموره هیچی. متاسفانه روزانه خبرهای میرسه که فلانی ده منی فلان یونیورسیټی قد فلان غیر قوم رابطه داشت، فلانی قد فلان غیر قوم رابطه داشت، ویدیوهای شان مایه درو. متاسفانه ده منی امزی مسئله قتل امزی جوانی که ده هزاره ټاون کشته شدگ، د منی امزی مسئله ام که استه بعضیا بری امزی مسئله ام بجای ازی که اصلی مسئله ره باید هایلایت کنه، درو طرفداری مونه. عزیز من، ما هم موگم غلط شده که او کشته شد، بسیار بد کار شد که او کشته شد، وحشیانه و درنده صفت انسان‌ها ای کار کدن، بسیار بد کار شده. اما تو چرا درو یک طرف قضیه ره موگی؟ دختر جوان، ای بچه جوان، چرا یک طرف قضیه ره موگی؟ بیا ایره هم خو بگی که از خاطر چی کشته شده او آدم. ایره هم بگی که او آماده برای شهوت پرستی، ایره هم بگی که او برای بی‌حیایی آماده بود، ایره هم بگی او درو مزاحم و درو تجاوز موکد نسبت به ناموس مردم. چرا ایره نموگی تو؟ امزو خاطر خو باعث شده درو مختلف قوما یا ایره جنگ پشتون و هزاره رنگ ددن، یا ایره جنگ درو سنی شیعه درو رنگ میدن. امزو خاطر درو فساد بال شده ریه متاسفانه. اما اگر گفته موشد که یک دنه شهوت پرست آمدک شهوت پرستی موکدک، چار دنه جوانی هم که غیرتشان بیجا، غیرتشان خلاصه نامعقول، د سر نامعقول جای غیرتشان بال زد و بسیار کار درنده صفتانه انجام داد، او ره کشتک، انزی خاطر بود، ای مسئله خیلی بال نمورفتک عزیزان محترم. ای شد ازی. از او علاوه کلانای از مو متاسفانه، اونایی را که مو ووت داده، اونایی را که مو نماینده انتخاب کده د منی ازی معاشره و سوسایتی خو، د منی تمام ازی واقعه مجرمانه و خائنانه سکوت اختیار کدن متاسفانه. اینمی تایم ازی بود که ای کلانای از مو، اینمی وقت ازی بود که ای کلانای از مو بال شده مسئله را بسیار د آرامی و د خوبی مسئله را خاو بیده خلاصه و ختم کنه، سر شر تا بندازه. باید رول خو ره ادا کنه، باید جوانها را راهنمایی کنه، باید حقیقت مسئله را باید منی میڈیا و منی سوشل میڈیا و منی پرنت میڈیا، د منی پریس کانفرنسز خو باید هایلایت کنه که اصل مسئله از خاطر چی بودک، تاکه دشمن ازی فرصت استفاده کده ایره فرقه وارانه یا لسانی رنگ نده شی ره. بسیار مجرمانه و خائنانه طور پر متاسفانه بعضی از کلانای از مو گم بودن د ازی سانحه ها و خاموش بودن و رول از خود خو ره د عنوان نماینده و د عنوان کسانی که خود خو ره لیدر میگره رول خو ره ادا نکدن متاسفانه. و ای جای افسوس است و ای برای آینده از مو درس است عزیزان گرامی. بازم خدا خیر بیده بعضی از کلانا را که آمدن د سر وقت بعضی از جوانها را خلاصه راهنمایی کدن، هدایت کدن و نیشتن که یک خانه جنگی صورت اختیار کنه، مسئله مزید شدت اختیار کنه. و خلاصه بعضی از علمای از مو د منی کویته رفتن، قد علمای برادران اهل سنت که است پریس کانفرنس مشترکه طور پر گرفتن، اجلاس گرفتن، کمیتی تشکیل دادن برای ازی که امی نفرت های فرقه وارانه و نفرت های لسانی را که است خلاصه ختم کنه و ای مشکلات و مسائل را از بین ببره. بسیار خوب رول ادا کدن. اما متاسفانه نسبت به بعضی از کلانا و نسبت به بعضی از نماینده ها بسیار زیاد جای افسوس است و دل مو بسیار درد کد که اینمینجی جای شی بود که اینا میمادن مسئله را د خوبی و خوشی حل موکدک عزیزان گرامی، لیکن متاسفانه نشدک. سیمنه نکته عزیزان گرامی، ما برای جوانای عزیز دروم. جوانای عزیز، ای را ما خدمت شمو عرض کنم، مسلمان هستیم مو الحمدلله، شیعه مولای کائنات امیر المؤمنین علی علیه السلام هستیم مو، شیعه امام جعفر صادق علیه الصلاة والسلام هستیم، از مکتب امام صادق تعلق دره. جوانان عزیز، د هیچ صورت هیچ کس حق ندره که است ایگو کس را، خدا کنه هر رنگ گناه د منی سوسایتی شهوانی ای رنگ گناه انجام داده باشه، کس حق ندره کس را بوره قتل کنه، بکشه شی ره. خدا کنه امو جوان اوم شاو که امدد خالی ویڈیو تیار کده بود یا تجاوز، خدا کنه ازو کده بدتر کار موکده، کس حق نداشت که اور بوره بکشه. شمو حقی را که داشتین باید او جوان را گرفته، تمام شمو تظاهرات کده، او را مبردین پیش پلیس، د حواله پلیس موکدین و ازو بعد دنبال شی ره می‌گرفتین، پیگیری موکدین شی ره تا که قرار واقعی سزا داده شونه و ازو بعد پیش کلانا مورفتین تا که رای ازی کارا از منی سوسایتی گرفته شونه. مذمت موکدین، بسیار د شدید انداز مذمت موکدین شی ره و از رای قانون که است مسئله را باید حل موکدین عزیزان. ما بعضی از جوانهای عزیز را مینگرنم که دمی روزا د منه فیسبوک درو که استه، د منه مختلف گروپس درو دده رهی استه که مو ازی بعد نمی‌دونم فلان دختر و زن ازره را د منه بازار گردیدی بری روی شی تیزاب میندازی. عزیز من، کی اجازت داده شمو ره که ای کار شمو کنین؟ کدام دین، کدام عقل، کدام مکتب ای اجازت را میده که شمو بورین بری دختر و یا زن یگو کس که استه بورین تیزاب بری روی شی بندازین؟ کی اجازت داده شمو ره؟ نه دین از مو اجازت میده، نه عقل بشر اجازت میده و نه روایت قومی از مو ای چیزا ره اجازت شی میده. عزیزان گرامی، راه حل کشتن نیسته، راه حل عزیز من تیزاب انداختن نیسته. راه حل ای استه که بیا د منه سوسایتی امو چیز ره که اسلام موگه، یعنی امر به معروف و نهی از منکر انجام بدی. عرض کدم جوان عزیز، تویی که میتنی قتل کنی، متاسفانه تویی که حاضر استی بوری تیزاب بندازی، ای کارا ره نکو تو ره خدا. بیا از ای کده آسانتر راه حل، بهتر راه حل، بیا برو امر به معروف کنو، بیا منه سوسایتی رول خو ره ادا کنو. اگر از منه فیملی خو شروع کنو، از منه رشته دارها شروع کنو، د منه محله خو شروع کنو، تا یگو د منه سنټر، د منه کالج، د منه اسکول، تا هر جای که یگو دنه دختری ره دیدی بیسری مونه، بچی ره دیدی بیسری مونه، زبان خو ره واز کنو، بیا امر به معروف و نهی از منکر کنو شی ره. خواهر گرامی، چرا تو درو ای کارا ره مونی؟ جوان عزیز، چرا درو که استه تو رابطه نامشروع برقرار مونی؟ چرا درو زندگی یک دختر ره درو خراب مونی؟ پدرا و مادرا ره باید آگاهی بدین. د منه بعضی از اسلامی ممالک ما دیدم یک از کارهای خوبی که بعضی از جوانها موکد چی بودک؟ دختری با حجاب قد یک دنه مرد با حیا، البته هر دویشان زن شوهر بودن، د منه روڈا میگشتن که استه، د مختلف جاگا یک دنه گل می‌گرفتک، قد یک دنه خلاصه خوبصورت کارڈز یا بعض اوقات یک خوبصورت که استه سیده ساده اسکارف که استه یا چادر گرفته، د منه روڈا مورفت، امو دخترو و زنهایی که بدحجاب استه، بی حیا استن، متاسفانه مورفت پیش از اونا، بسیار د محبت آمیز انداز، بسیار د محترمانه انداز اونا ره قد شی گپ می‌زدن، اونا ره درباره نقصانات از ای چیزا موگفتن اونا ره و اونا ره دعوت می‌دادن به طرف حجاب و امو لحظه یک دنه گل د دستای شی می‌دادک، قد یک دنه امزو حجاب اسکارف که استه و یک دنه بعض اوقات یگو ریزه کتاب و امین چیزا هدیه می‌دادک شی ره. بسیار او زنایی که بدحجاب بودن، دیگه بودن، بسیار زیاد اپریشیت موکدن ای کارای ایشان ره و بسیار زیاد استقبال موکدن و خیلی ایشان هم قبول موکدن که از ای بعد مو حجاب مونی، از ای بعد هم طرف از ای کارا نموری مو که استه. اینی راه های شی استه. باین جوانا مل که استه تحقیق کنین، ریسرچ کنین که استه، خودون شمو درباره حجاب، درباره مسئله بی‌حیایی سمینارز تشکیل بدین. خودون شمو اگر نمیتنین، ایگو اسکالر ره دعوت کنین، ایگو عالم ره دعوت کنین، درباره مسائل از ای چیزا سمینارز تشکیل بدین تاکه جوانها د ازی مسائل که استه آگاهی پیدا شونه. پدر و مادرها باید رول خو ره ادا کنه. پدر و مادر عزیز، بیا بچی خو ره از روز اول با حیا بار بیرو. چی رنگ لباس باید دختر از تو بپوشه، چی رنگ باید از منی خانه دختر تو بدر شونه. منی خانه اینترنت ره باید، یکی از کلانترین نقصاناتی که امروز قوم از مو ره رسنده، عزیزان گرامی، نقصانات اینترنت استه. چرا یک دختر ره وقتی که د موبایل د دستای شی میدی، چرا اول آگاهی بدی دختر خو ره، اول دختر خو ره تربیت کنو، اول دختر خو ره مسئله محرم و نامحرم شی ره برای شی حل کنو، اول دختر خو ره ای قدر محبت و توجه بدی که دختر خو ره وقتی د دستای شی موبایل ددی، او دیگه دنبال محبت شهوت پرستانه جوانها نگشته، او دیگه تشنه محبت نباشه، او دیگه مسئله محرم و نامحرم برای شی حل شده باشه. اینترنت ره چرا برای اینترنت جوانای خو نظارت ندارین؟ پدر و مادری که د دست جوان دختر یا بچه خو موبایل و اینترنت دده، اور آزاد میله، یعنی گویا قد دست از خود خو اور د منی دلدل فساد و گناه‌های جنسی خود شی ایله کده. برو بچه مه آزاد، هر غلطی که دل تو خواست انجام بدی. متاسفانه نیه کنترل، عزیزان گرامی، متاسفانه. باید پدرا و مادرا که استه ای مسئله ره طرف شی توجه بده تاکه تربیت جوانهای از مو، تربیت نسل جدید از مو انجام شونه و ای کارا شونه. عزیزان گرامی، شمو توخ کنین عزیزان محترم، جوانهای از مو باید مزید که استه کتابخوانی ره درباره مسائل جنسی که استه، روابط دختر و بچه که استه، نامشروع روابط دختر و بچه که استه، بسیار خوب خوب کتابها استه. بورین درباره وست مطالعه کنین که امروز د چی بلای اونا مبتلا شدن. عزیزان گرامی، زیگمنڈ فراید وری آدما که د منی دنیای غرب آمدن، ای فکر ره ترویج شی کدن که نه مثل مسیحیت بگیرین، از بیخ که استه شهوت ره از بین ببرین و نه مثل مسلمانها بگیرین بری شی حد حدود و لیمټس ایجاد کنین، بلکه زیگمنڈ فراید گفت بگیرین شهوت ره آزاد بیلین، سیکشوال ریلیشنز ره بالکل آزاد بیلین د دنیای وست. امی فکر ره آمد ترویج شی زیگمنڈ فراید وری آدما و امی رنگ دیگه هم فکرای شی که د منی وست استه، اونا ای ره ترویج کدک. متاسفانه امروز شمو باین توخ کن حال روز از اونا قد ازی فکر د کجا رسیده. امروز که د دنیای وست اگر سیکشوال ریلیشنز آزاد استه، اگر د منی دنیای وست شهوت و بی‌حیایی د اوج خو اگر رسیده، امروز آثار شی رم شمو مینگرین عزیزان گرامی. د منی انگلند استاتستکس وجود دره عزیزان گرامی، بورین شمو توخ کنی. د منی انگلند و امریکا و د مختلف ممالک یورپ از منی هر سه دنه دختر یک دنه شی مورد سکشوال هراسمنت قرار گرفته، یعنی تجاوز شده نسبت به، از هر سه دنه دختر یک دنه شی. متاسفانه امروز اینی حال روز استه. اگر آزاد ایشتن باعث موشد که ای چیزان عادی شونه، موگه بعضیا موگه که بیلو ای چیزا را، حجاب مجاب را پس کو، نارمل که شد دیگه کس بری کس تجاوز نمونه. نه عزیز من، ای کار را ویست کده، غرب کده. باین بورین توخ کن، ویست آزاد ایشت، آیا نارمل شده تا امروز را؟ نه. وقتی که تو یک چیز را آزاد بیلی، مردم وقتی که از یک شکل و یک صورت شی خسته شد، موگه یک نو صورت شی باید اختیار کنی. وقتی که رابطه زن و مرد آزاد شد، اینا ازی خسته شدن. ازو بعد رابطه زن قد زن شروع شده. رابطه زن قد زن که از اینا که خسته شده، رابطه مرد قد مرد شروع شده، رابطه انسان قد حیوان شروع شده. اینالی شمو توخ کن د مختلف قسم ها هر روز درو تنوع ایجاد کده ری استن منی امزی شهوت پرستی و شهوت رانی خو. اینی نتیجه آزاد ایشتن انزی چیزا استه. لهذا ما خلاصه مخاطب مونم او کسایی را که، امو کسایی که د منی سوسایتی ازمو درو بی حیایی، بی سری و بدحجابی و بی حجابی را درو ترویج شی مونن، امو کسایی که قد بی حجابی، امو کسایی که قد بی حیایی خودون خو ره لیدر میگره، او زنها د منی سوسایتی که رول مدل درو تیار موشه، ما تمام ازونا ره مایم دعوت فکر میدم که باین توخ کنین آثار بدحجابی امروز سوسایتی ازمو ره د کجا کشنده. آثار بدحجابی و بی حجابی و بدحیایی آثار شی د جای رسیده که امروز درو قوم ازمو ره قد یک قوم دیگه درو دست به گریبان درو کده ری استه. اما جوانای عزیز، آخرین نکته را خدمت شمو عرض کنم، زحمت شمو تمام، اینا تمام را توجه داشته باشین د امی نکات را که عرض کدم. انشاءالله در آینده مزید درباره ازی مسائل، درباره کسانی که درو دم از فمینیزم امروز درو می‌زنه، بعضی از زنها و بعضی از مردهایی که خلاصه اکتیویتیز دره د منی مسئله فمینیزم، بسیار خطرناک مهره‌های دشمنا استه د منی سوسایتی ازمو. انشاءالله درباره فمینیزم هم د آینده د تفصیل درباره شمو گپ می‌زنم، درباره کو ایجوکیشن که استه د تفصیل د آینده درباره شمو انشاءالله گفتگو مونیم و درباره ازی مسائل بیراهروی جوانها و ریلیشنز خلاصه نامشروع دختر و بچه د منی سوسایتی، انشاءالله د آینده د تفصیل دزی باره انشاءالله گفتگوهای موشه انشاءالله و مومونی. الحمدلله هزاره قوم، شیعه هزاره قوم یک پڑھا لکھا قوم استه، یک سنجیده قوم استه، یک هوشیار قوم استه. مو د منی تاریخ پاکستان استه که هیچ وقت هیچ قوم را مو نه کافر گفته و نه هیچ فرقه را مو کافر گفته و نه هیچ قوم را که استه مو قد ازو اعلان جنگ کده. متاسفانه دیگه قوما کده، اما مو نکده. ایننجی او چیز جایی استه عزیزان گرامی که دل از ما درد مونه، دل جوانای از ما درد مونه، دل قوم اینجی درد مونه که وقتی که یک غیر قوم، یک وقتی که دیگه فرقه ها کل عام مایه د بره مین رود ایسته شده شیعه کافر موگه و آزره را کافر موگه و دیگه اقوام که استه امو جاهل های شی، نه تمام شی بلکه امو جاهل های شی پورا قوم را وقتی که دھمکی میده مایه د منی سوشل میڈیا کل عام، ایننجی دل از ما درد مونه که او نماینده های از مو، او کلاینای از مو کجا استه که آواز از مو ره بال کنه؟ د کجا استه اونهایی که باید صبح و شاو آواز را بال کنه و از ریاست بخوایه که ای رنگ آدما را سرکوب کنه، ای رنگ آدما را زود گرفتار کده و د خلاصه قانون را بری ازینا اجرا کنه و لاگو کنه و اینا را د قرار واقعی سزا بیده اینا را. منی سوشل میڈیا چقدر بکواس شدگ، د منی روڈها چقدر که استه شیعه کافر نعرا زده شدگ. حتی بعضیشان را ما دیدم گفت یک ټانکر دیگه د هزاره ټاون نیاز استه. خب کلانای از مو کجا استه؟ نماینده های قوم برای کدام روز شمو انتخاب شدین؟ کی شمو می‌خواین آواز از مو رو بال کنین؟ کی شمو می‌خواین د خلاف ازی عناصری که درو دشمنی را و نفرت را درو پیلاو مونه د منی کویټه شهر و امنی که تازه یک امنیت نسبی و یک کم ذره امنیت د منی شهر کویټه آمده، باز دوباره می‌خوایه خراب کنه؟ چرا که استه آواز بال نموشه درو؟ چرا د منی ازو پلیٹفارمایی که نماینده ها می‌تنه آواز خو ره بال کنه، د شدت هم می‌خوایه آواز خو بال کنه، چرا نموشه؟ اما متاسفانه مثل از 20 سال گذشته باز مو یک دنه شهید میدی، چار نفر جمع موشه، یک دنه احتجاج مونی، تظاهرات مونی، یک دنه ریاستی اداره و کارنده مایه اونجی که استه یک وعده وعیدهای دروغ کدنی مو ره میده. از او بعدم باز خوب شد، یعنی فلانی آمد مو ره وعده داد، بس مسئله حل موشه، بیا بوری جنازه ره دفن کنی، الله الله خیر ثنا بسم الله، دیگه تمام شد مسئله. نه عزیز من، تا کی ره مو می‌خوای دوباره دیگه قوم از مو دیگه طاقت ازی ر نداره که دوباره 2500 دنه شهید و لاش مو بال کنی. دیگه قوم دیگه طاقت و تحمل ازی ر نداره که روزی 100 100 دنه لاش بال کنی. دیگه قوم تحمل ازی ر نداره که د منی روڈ هر جایی که آزره را، شیعه آزره را گیر کده د شهادت برسندنه. کلانای از مو کی می‌خوایه سبق بگیره از گذشته؟ اینی امروز استه که یک دنه از مو را اگر آماده دا بنابر هر دلیلی که کشته، ریاست را باید مضبوط از جاگه شی بگیری که تو کجا استی؟ ای قدر روزها درو نفرت، هیت اسپیچ د خلاف یک دنه قوم و د خلاف یک دنه کمیونٹی، ای قدر هیت اسپیچ شده و ای قدر آی‌ڈیز و پیجز درو د کمال بی‌شرمی درو اکٹیویٹیز خو را جاری ایشتگ و نفرت را پیلاو کدگ. چرا تو ریاست جاگه از اونا ر نگرفتی؟ چرا تو اونا ر درو گرفتار نمونی؟ چرا قد یک کمیونٹی درو ای رنگ ظالمانه و ای رنگ بد درو رفتار موشه، اما قد یک کمیونٹی دیگه که اگر یک ظلم بسیار، او هم گناه بودگ، او هم از خاطر خطای خود شی انجام شدگ، اونجا درو جانبدارانه عمل موشه، اما نسبت به کمیونٹی دیگه درو جانبدارانه درو عمل، اینجا درو خلاصه حق درو ضایع موشه، درو ظلم موشه. اینجی استه که دل از مو درد مونه. عزیزان گرامی، بری کلانا، بری ازو کسایی که نماینده شدن، متاسفانه باید بایی تو حق از مو را بگیری، باید بری حق مردم از مو آواز بال کنی تا که در آینده کس جرأت نکنه بری هزاره قوم که استه ای رنگ خلاصه اقدامات را انجام بده. ما از جوانای عزیز خواهش دارم که صبر و تحمل را انشاءالله همچنان رعایت کنن. تظاهرات و احتجاجات هم اگر کدنی استین، قد امزو سابقه، قد صبر و بردباری که استه و قد قانون را د دست خو نگرفتن، د دایره قانون احتجاج کنین و از تمام کده اول ای کلانا و ای سیاستمدارا و ای نماینده های خودون خو ر بیدار کنین تا که اینا بوره آوازای شمو ر بال کنه. انشاءالله که در آینده هزاره شیعه قوم د منی کویټه ای رنگ دیگه بلاها را دیگه بری سر شی نیه. عزیزان گرامی، و دشمن چون که دیده مو د سابقه هم امی رنگ کارا ر کده، امده چار دنه تظاهرات کده، از بعد جنازه را دفن کده رفته و از بعد خاو کده، از بعد اونا موگه اینا امو قوم استه دیگه، هیچ فرق نکد. اما نه عزیزان گرامی، دیگه او وقت گذشت، دیگه ایتر نیه که هر کس بایه بزنه و از بعد بوره توتا کنه و مردم هم خاموش بشنه و یگو کار هم نکنه. عزیزان گرامی، ریاست باید که استه ای مسائل را به خوبی حل کنه و گپ از مو شمو ر در ریاست باید نماینده ها و کلانای قوم باید بوره برسندنه. انشاءالله امیدوار استم که خداوند متعال خانواده شهید اسماعیل را، سید اسماعیل را صبر جمیل عطا کنه و خداوند متعال تمام از مو را، تمام قوم را توفیق بده که بری وظیفه شرعی و انسانی امر به معروف و نهی از منکر خو عمل کده، راه فساد و بی‌حیایی را روک کنی و خدا تمام کلانا و نماینده های از مو ر توفیق بده که انشاءالله د مثبت انداز سیاسی جنگ های خو ر کنار ایشته، سیاسی مفادات خو ر کنار ایشته، تمام اینا را، چیزا را بالای طاق ایشته، بایه برای مفاد قوم و برای نسل آینده از مو که استه آواز بال کنه تا که خدا نخواسته یک نو بلا بری سر قوم نیه انشاءالله. خداوند متعال به حق آقا امام زمان علیه الصلاة والسلام تمام شیعیان و مسلمانان عالم را د حفظ و امان خو بیله و مخصوصا شیعیان حیدر کرار که د منی کویټه زندگی مونه، انشاءالله د حفظ و امان باشه. و خداوند متعال تمام از مو ره توفیق بده که د بخوبی وظایف خو ره بشناسی و انجام بدی انشاءالله. والحمد لله رب العالمین، والسلام علیکم ورحمة الله وبرکاته. مولاي صل.